بسم الله الرحمن الرحيم. دائما دروس الفيزياء السنة الثانية بكالوريا خيار فرنسية. اليوم مع تمرين جديد من تمارين تصل لي زوند ميكانيك بروغريسيف. وطيب التمرين ديالنا كتقول lors d'un séisme se propagent deux types de ondes mécaniques. Les ondes P les plus rapides se propagent dans les solides et les liquides. Les ondes S moins rapides ne se propagent que dans les solides. La figure suivante représente le sismogramme obtenu lors de ce séisme. Dans la question 1, à quel type d'onde S ou P correspond chaque signal justifié? Donc, lors d'un séisme, nous avons deux ondes qui se propagent, les ondes P à de plus rapides, les ondes S moins rapides. Dans le sismogramme, le sismographe a dit les ondes les plus rapides ou les ondes les moins rapides. Puisque Tabia a dit les ondes les plus rapides. Dans le premier signal reçu, il correspond aux ondes les plus rapides, les ondes P, alors que le deuxième signal reçu correspond aux ondes les moins rapides, les ondes S. Donc, le signal 1 a été enregistré en premier, ce qui signifie qu'il correspond à l'onde la plus rapide c'est-à-dire à l'onde P. Donc, automatiquement, le deuxième signal, le signal 2, correspond à l'onde le moins rapide, les l'onde S. Dans la question 2, sachant que le sismographe détecte le séisme à 8h15 20 secondes. Déterminer l'heure à laquelle le séisme s'est déclenché à l'épicentre, في la source ديالو. إذا هنا ماش وصلنا عند لو سيسموغراف، وصل مع 8 و15 دقيقة و20 ثانية. إذا هذا لو سيسموغراف في تي تيكال 0 مازال ما وصلو والو، في تي تيكال 10 مازال ما وصلو والو، في 20 مازال ما وصلو والو، في 30 مازال، في 40 تسجلات عندو الإشارة. في 40 سكوند تسجلات الإشارة. إذا فاش سجل هو الإشارة كانت في الساعة 8 و15 دقيقة و20 ثانية. إذا فوقاش نطلق لو سيسم من البيسونتر؟ إذا ناخدو الساعة فاش تسجل نقصو منها الوقت اللي استغرق باش يوصل لها عند لو سيسموغراف. إذا نمشيو هنايا غنديرو إذا لا دات تي شنو غتكون؟ هي اللحظة فاش تسجل اللي هي 8h15 20 سكوند، نقصو منها لا دوغي اللي استغرقتها على ما استقبلوا تسجلت أول إشارة في لو سيسموغراف اللي هي 40 سكوند. إذا هنا باش هادي غتولي هادي 8 نحيدو واحد الدقيقة من هنا ونزيدوها في الثواني، إذا غتولي 14 مينوت. داك الدقيقة هي 60 ثانية غنزيدوها على 20 غتولي 80 سكوند موان 40. إذا التي غتكون هي 8h14 مينوت et 40 secondes. هذه هي لا دات où le séisme se déclenche à l'épicentre. Dans la question suivante, quand les ondes P, les ondes les plus rapides, se propagent à une vitesse Vp est égale à 10 km par seconde, calcule la distance séparant l'épicentre et le début du séisme. إذا شحال بعيد l'épicentre على le sismographe. إذا هاد les ondes هادو les ondes P ها لا سيليغيتي ديالهم. شحال الوقت استغرقوا هاد لي زوند هادو باش يوصلوا لعند لي سيسموغراف؟ هو هاد لا. إذا هاد قلنا لي زوند بي هما هادو كوريسبون او سينيال 1
وهادو سينيال اذا هذا فوقاش تستقبل على تي تيغال 40 سكوند. اذا 40 سكوند هاد لي زوند غادي يوصلوا من ليبيسونتر عند البلاصه فين كاين لو سيسموغراف. اذا عندنا لا سيليغيتي ديال لي زوند بي، عندنا لا ديوغي لي او كور دو لاكيل ولا بوندون لي زوند بي parcourt la distance de séparant l'épicentre على لو سيسموغراف، وطلبوا لنا لا ديستونس نقدروا نحسبوها بكل سهوله من خلال العلاقه في تيكال دي سور دلتا تي. قلنا في ديال لي زون بي كتساوي لا ديستونس اللي قطعوها اللي هي لا ديستونس من ليبيسونتر عند البلاصه فين كاين لو سيسموغراف على لا ديوغي اللي استغرقوه، يعني لا ديستونس ديالها تكون هي في بي فوا دلتا تي. دابا في بي هي عطاوها لنا 10 كيلومتر بار سكوند. نقدر نخليها بالكيلومتر وداكشي اخر يكون هنا بالكيلومتر، نقدر نحولها للمتر وداكشي اخر بالمتر. نقدر نخليها بالكيلومتر بار سكوند، اذا فوا دلتا تي دلتا تي ناخدوها بالسكوند هي 40، اذا هي 400 كيلومتر. دا لا ديستونس سيبارون ليبيسونتر دو سيسم مع لو سيسموغراف هي 400 كيلومتر.